बुखारी और मुस्लिम की रिवायत अबी हुरैरा रज़ियल्लाहु ताला अन्हु रिवायत फरमाते हैं अबी हुरैरा रज़ियल्लाहु ताला अन्हु बाअस रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम खैलन क़िबल रजल फजाअत बिर्रजुल मिन बनी हनीफा युक़ालु लहू सुमामा فربطوه بسارية من سواري المسجد فخرج إليه رسول الله صلى الله عليه وآله وسلم فقال ما عندك يا سمامة فقال إني يا محمد خير إن تقتل ذاك منه وإن تنعم على شاكر وإن كنت تريد المال فسلطك منه ما شئت فتركه رسول الله صلى الله عليه وسلم حتى كان بعد الوقت فخرج إليه رسول الله صلى الله عليه وسلم ثلاثا فقال النبي صلى الله عليه وسلم أطلقوا ثمامة فانطلق إلى نخل قريب فدخل فاغتسل ثم دخل المسجد فخرج إليه فقال إني أشهد أن محمدا رسول الله. سبحان الله.